اللهم صل وسلم وبارك على سيدنا محمد. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته. اذا غادي نمشيو لهذا الشون دو فيكتور انتي سيميتريك. غادي نشوفوا شنو هو بروميرمون, نشوف شنو هو ان شون دو فيكتور, وعاد نمشي نربطو مع العلاقه ديال انتي سيميتريك. ان شون دو فيكتور انتي سيميتريك. الوغ شنو هو ان شون دو فيكتور؟ كي كنقول حقل من المتجهات. ان شون دو فيكتور يعني انه مجموعه من المتجهات. باغ اكزومبل le champ des vecteurs vitesse. Qu'est-ce que la notion champ de vecteur vitesse, le champ de force, un champ de force, pesanteur, par exemple champ de pesanteur. Un champ de pesanteur, champ magnétique, champ électrostatique. Quelles sont les notions? Donc, on va définir ce qu'est un champ de vecteur. Qui va nous parler d'un champ, un champ de vecteur. Un champ de vecteurs, شنو هو؟ Tout simplement, mathématiquement, il y a une application. Une application كتمشي مع un champ, donc ما عرفتش, une application, je note U, كتمشي l'espace. هذا شفناه في الفيديو السابق, شنو هما؟ هو l'espace affine, c'est-à-dire l'espace des points. فين كتحطهم؟ كتassocier لهم un vecteur, يعني pour chaque point. نسميها مثلا A. شنو كدير؟ كدير لو U دو A. سي ان فيكتور U دو A. يعني لو كان عندي باغ اكزومبل هكذا, عندي واحد لو بوان A هنايا, واحد لو بوان B, واحد لو بوان C. شنو كدير لي ان شون دو فيكتور؟ ان شون دو فيكتور يعني كل بوان كان اسوسي لها واحد لو فيكتور. جو نوت U دو A, U دو C, U دو B. Par exemple, Hada, c'est un champ de vecteurs. Un champ de vecteurs est une application linéaire. Un point qu'un associé là va être le vecteur. Ça, il y a la définition d'un champ de vecteurs. Yani, le champ de vecteurs, nous pouvons l'utiliser puisque c'est une application. Donc, on va voir la relation antisymétrique. Yani, qui fait que le champ de vecteurs est un champ antisymétrique. كما كنا بلي ان شون دو فيكتور, نعطيكم دي زيكزومبل باش تعقلوا مزيان على ان شون دو فيكتور. لو شون دو فورس اكزومبل ديال ان شون دو فيكتور, هذه لا ديفينيسيون. اكزومبل شون دو فيكتور, شون دو فورس, باغ اكزومبل واحد لو سوليد اكزيرسي عليه واحد des forces. Hada, c'est un champ. C'est un champ. Il y a des points. Donc, on a un exercice le solide. Par exemple, Hada, une pendule. Exemple. C'est un champ des forces. Champ des forces. Quel est un champ de pesanteur? Champ de pesanteur. De pesanteur avec J. Par exemple, la terre. La terre est hakta. La terre. J est uniforme. J. Petit G. Champ de pesanteur. Par exemple, le champ magnétique. Champ magnétique. Champ électrostatique. Hadouga des champs. Champ électrostatique, etc. D'abord, هاد لي شون هادو, خذوا لي واحد لا رمارك اللي هي مهمه. هاد لو شون, لوسكو جو بار دو شون, بلي ان لو شون كيكون توجور باراليل ليني دو شون. لا ديفينيسيون ديال لين دو شون هي ان لو شون هاد سو سون دي فيكتور هادو. ان شون دو فورس ولا سي ان فيكتور. كي كنهضر على ان شون, سي لونسومبل دي فيكتور. سي لونسومبل دي فيكتور. ان شون سي لونسومبل دي فيكتور. الوغ هاد لو شون هادا qui compte d'aïmen un champ de vecteurs qui compte parallèle l'aïmen ligne de champ. Ligne de champ. Yani, par exemple, la ligne de champ, qui compte avec le champ parallèle. Hein, et par exemple, hakta, E. Tangente la trajectoire. Par exemple, hakta.
Avec qui compte tangente la trajectoire. Tangente la trajectoire. Tangente la ligne de champ. Qui compte acte. D'abord, Radim Chioul, un champ de vecteur qui est antisymétrique. Un champ de vecteur, ou alakin antisymétrique. Il y a une mise, Bshi Haja, mais un champ de vecteur quelconque, ou alakin un champ de vecteur antisymétrique. Il y a une alaqa avec les applications antisymétriques. Un champ de vecteur antisymétrique. Je ne recevrai pas le champ de vecteur antisymétrique. Donc, un champ de vecteur antisymétrique se vérifie la propriété. Un champ de vecteur antisymétrique. Un champ de vecteur antisymétrique. Le champ de vecteur antisymétrique, on dit que U est un champ de vecteurs antisymétrique s'il existe un unique vecteur R. S'il existe un unique vecteur R. Tel que quoi? Tel que quel que soit deux points P et Q qui appartient à l'espace affine, d'accord? Le moment au point Q, qui est ça, oui, le moment au point P plus R vectoriel PQ. Du coup, le lima femina tachihar. La manichine. Un champ de vecteur antisymétrique, bien sûr, les exemples, un champ de vecteur antisymétrique, qui est le champ U, ou là, le champ, par exemple, le champ, on dit que M est un champ antisymétrique, il a qu'un, le vecteur qui est unique, qui est le vecteur, tel que nous avons juste les points. هاد الكتبه هادي بلا ما نكتبو هنا شنو هادي كنقصد هادي سا كنقصد بلي ان هاد لو ام سي ان شون دو فيكتور ها هي واحد لو بوين كي وشنو رديناها رديناها ان فيكتور هذا سي ان فيكتور كيساوي لو مومون ولا ان فيكتور واحد لو بوين بي بلس ار هذاك اللي قلنا ايل اكزيست لو بي كي صافي هذا هو ان شون de vecteurs antisymétriques. Regardez notre exemple pour que tu vois la question. La relation de variant. La relation de variant. Nous avons vu ça. Mais d'abord, nous allons vous donner les définitions exactes. Alors, nous dirons des exemples. Je vous donne des exemples. Le moment d'une force. Par exemple, notre exemple. Le moment d'une force. Exemple, le moment d'une force. Physique, yalla. Physique, je n'ai pas. Le moment d'une force. Yalla, tu as vu la relation de la physique. Tu as vu la vidéo, tu as vu la relation. Tu as vu la relation, le moment d'une force. Tu as vu le moment d'une force. Alors, le moment d'une force, appliqué point O. Ou bien sûr O qui est fixe dans le repère R, O fixe, je ne sais pas, qui est servi OM, avec M quoi? C'est le point d'application de F, vectoriel F. A dit la définition. On a besoin de chauffer le moment, quel que soit. Par exemple, tu as le droit, je m'entreltoche, on a un vecteur quelconque. Un champ de vecteur. On dit U هنا يا باش ما تخلطوش. صافي هنا يا U باش ما تخلطوش. هنا راحنا نديرو des exemples ديال هادي. On dit que d'abord غادي ندير on dit que le moment de force. صافي le moment de force est-ce que c'est un champ antisymétrique? Est-ce que c'est un champ de vecteur antisymétrique? يلا كيفاش ندمونطريو عليها؟ ناخذ هاد ليكزومبل ومنو نطلقو. كيفاش ناخذو غادي تشوف باغ اكزومبل فواحد لو بوان سميها
الا بغيت نكالكولي لو مومون فواحد لو بوان ا دو لا فورس اف شنو كتعطيني كتعطيني ان فيكتوريال اف ان فيكتوريال اف صافي لان هادي باغ اكزومبل ها هي لو اف هيا لو اف هيا لو بوان ان وهيا لو بوان او وهيا لو بوان ا راني كنكالكولي لو مومون فهاد لو بوان او وراني كنكالكولي لو مومون فهاد لو بوان ا الوغ كيفاش ندير نديمونطريو عليها الوغ لو مومون دو فورس نمونطريو لانه الا اكزيست هاد لو ار خصني نلقى هاد لو ار انا خصني نقلب عليه ونلقى دونك هنا لو مومون دو فورس شنو كيساوي عطوني او بوان او قلنا هو دو لا فورس اف شنو كيساوي كيساوي لو او ام فيكتوريال اف او ام فيكتوريال اف الوغ هنا غادي ندخلو لو بوان ا شنو كيعطيني هنا كيعطيني او ا بلس ام فيكتوريال اف و بيسكو قلنا لو برودوي فيكتوريال ايت اون ابليكاسيون انتي سيميتريك نقدر ننشر الوغ شنو يعطيني هنايا او ا فيكتوريال اف بلس ام فيكتوريال اف شنو ما كتلاحظوش واحد الحاجه ان هادي ام فيكتوريال اف شنو هي ما هي الا لو مومون ديال من ديال لو بوان ا دو اف لو مومون ديال لو بوان ا دو اف وبقات هادي هادي هي اف فيكتوريال غادي نقلب غير البلايص غادي تعطيني ا او ا او اذا هنا شنو لقيت لاحظوا في التالي شنو لقيت غادي نحاول انني نكتبها لهي اذا شنو لقيت هنا لاحظوا معايا لقيت بلي ان لو مومون اون او دو اف ايغال هادي لو مومون اون ا بلس اف ما كتلاحظوش بلي ان هذه الكتابه هي هذه نجي نكتبها هنا وتشوفوا شوفوا معايا قولوا لي واش ماشي واش سي ان شون لو مومون دي فورس اي ان شون انتي سيميتريك ولا ماشي ان شون انتي سيميتريك نكتبها هنا لو مومون اون او دو اف ايغال لو مومون انا غير كنكتب هادي اون ا دو اف بلس اف فيكتوريال ا او اذا شنو كتلاحظوا كتلاحظوا بلي ان لو مومون دي فورس اكزاكتومون ايت ان بلان ايت ان شون دو فيكتور انتي سيميتريك شنو هي ار ار هي هادي ار هي هادي شنو هو لابليكاسيون ديالنا هو هادي يعني لو مومون دي فورس صافي دونك نكتبوا بلي ان لو مومون دي فورس دون فورس est un champ de vecteurs antisymétriques. Est un champ de vecteurs antisymétriques. Est un champ de vecteurs antisymétriques. Parfait. Donc, le moment d'une force est un champ de vecteurs antisymétriques. Les canards font bien, hein. La cinématique, je ne connais pas. La cinématique. كنا نديرو لا غولاسيون دو فارينون لا سينيماتيك شنو كنديرو في لا سينيماتيك لي فيتاس كنديرو ليتود ديال لي فيتاس الوغ شنو كنا نشوفو بالنسبه لي فيتاس كنا نقولو لان لا فيتاس دو ا بارابور ا ار ولكن هنا سي ا بي ابارتيان او سوليد مازال ما هضرناش على السوليد شنو قلنا كنقولو لا فيتاس دو بي بارابور ا ار plus oméga de r de s par rapport à r vectoriel quoi vectoriel ba كنا نكتبو بحال هكا هادي ما كتلاحظوش بلي انها كتنطابق مع ديك الكتابه دونك شنو نقولوا على لو شون دو فيكتور فيتيس لو شون دو فيكتور فيتيس est un champ de vecteur antisymétrique صافي بحال هكا يعني اي كتابه تكتبت لكم على شكل اون il existe واحد الحاجة unique هذيك R غادي نعرفو بلي أن هاد لو R كنسميوها لا ريزولتانت في لي تورسور صافي il existe واحد unique هاي بلوس كلكو شوز هكذا
Donc le champ dit هذاك الحاجه est un champ antisymétrique. Le champ de vecteur vitesse malo est un champ de vecteur antisymétrique, est un champ antisymétrique. Champ de vecteur vitesse est un champ antisymétrique. نتمنى تكونوا فهمتوا هذا لو شون انتيسيمتريك لان من بعد غادي نهضر على عطوني بعدا حقا اكزومبل ديال ان شون كي ني با انتيسيمتريك باش تعرفوا لا ديفيرونس ان شون كي ني با ان شون انتيسيمتريك نلقاو شنو هو لاكسيليراسيون تري بيان لان كان تجي تحسب لاكسيليراسيون ديال ا بارابور ا ار ما غاديش تلقاها مكتوبه على هذا الشكل وكان نجيو نحسبوها ما غاديش نلقاوها دونك لو شون دي زاكسيليراسيون اي ان شون ني با ان شون انتيسيمتريك اذا صافي هذا هو اللي تعقلوا عليه في هذا الفيديو اذا شنو تعقلوا على هذا في هذا الفيديو شنو تعقلوا عقلوا لي بلي ان ان شون كيما بغى يكون باش نقول واحد لو او لو او تقدر تكون لو مومون دون فورس لو مومون كيما شفنا لو مومون دون فورس تقدر تكون اون فيتاس تقدر تكون غادي نشوفو من بعد لو مومون سينيتيك تقدر تكون لو مومون ديناميك هادو كاملين سو سون دي شون انتيسيمتريك يعني شنو هو ان شون انتيسيمتريك هو انه كتوجد واحد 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 كتوجد واحد لو فيكتور اونيك تيل كو كوا تيل كو كيتكتب على هاد العلاقه فواحد لو بوان ا كيساوي هاديك فواحد لو بوان بي بلس هذاك اللي يونيك فيكتوريال بي ا فيكتوريال بي ا صافي الا لقيت هذه الكتابه قول بلي ان هذاك سي ان شون اونتي سيمتريك وهذا لو شون اونتي سيمتريك غادي نحتاجوه رحنا شفناه في الا شفتو في لا سينيماتيك غرافيك ولكن غادي نخدموه في لو تورسور سي ان اوتي ماتيماتيك باش نخدموه في لو تورسور اتمنى ان تكونوا استفدتم من هذا الفيديو لا تنسوني من صالح الدعاء السلام عليكم ورحمة الله تعالى وبركاته